پاکستان تحریک انصاف، پی ٹی I راہشون ءُ پیسریگیں صوبائی وزیر میاں اسلم ءِ ڈیرہ ءَ چہ لاش دست گرگ بوتگ۔ لاش دست کپگ ءِ مقدمہ ہم درج کنگ بوتگ۔ نوکتریں حالاں دلگوش کنے، پی ٹی I راہشون ءُ پیسریگیں صوبائی وزیر میاں اقبال ءِ ڈیرہ ءَ چہ یک 40 سالی مردمے لاش دست گرگ بوتگ۔ تنیگا بیران بوتگیں مردم ءِ پجار نہ بوتگ۔ مقدمہ ہلوت ءَ درج کنگ بوتگ۔ ایف I R ءِ ردا کمرہ ءَ چہ 40 سالی مردم ءِ بوسیدہ حال ءِ لاش رستگ۔ اے مردم تیر جنگ کشگ بوتگ۔ بنداتی رپورٹ ءِ ردا لاش ءِ موت ءِ سبب تیر لگگ بوت کنت۔ آئی ءِ پجار ءِ واستہ ہچ وڑیں دستاویز گون نیست انت۔ اے نوکتریں حالاں شمارا سر کنگا ایں کہ پی ٹی I راہشون میاں اسلم اقبال ءِ ڈیرہ ءَ چہ یک لاشے دست کپتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ شواہد یکجا کتگ انت ءُ لاش پوسٹ مارٹم ءِ واستہ دیم دئیگ بوتگ۔ میاں اسلم اقبال ءَ ڈیرہ ءِ کوارٹر سی آئی اے پولیس کانسٹیبل ارشد ءَ کرایہ ءِ سرا داتگ، چوشکہ لاش دست کپگ ءَ پد سی آئی اے کانسٹیبل فرار انت۔ پولیس ءِ گوشگ انت کہ انچو لگیت اے کوارٹر سی آئی اے کانسٹیبل ارشد ءَ یک ٹارچر سیلے جوڑ کتگ۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I راہشون ءُ پیسریگیں صوبائی وزیر میاں اسلم ءِ ڈیرہ ءَ چہ لاش دست گرگ بوتگ۔ لاش دست کپگ ءِ مقدمہ ہم درج کنگ بوتگ۔ نوکتریں حالاں دلگوش کنے، پی ٹی I راہشون ءُ پیسریگیں صوبائی وزیر میاں اقبال ءِ ڈیرہ ءَ چہ یک 40 سالی مردمے لاش دست گرگ بوتگ۔ تنیگا بیران بوتگیں مردم ءِ پجار نہ بوتگ۔ مقدمہ ہلوت ءَ درج کنگ بوتگ۔ ایف I R ءِ ردا کمرہ ءَ چہ 40 سالی مردم ءِ بوسیدہ حال ءِ لاش رستگ۔ اے مردم تیر جنگ کشگ بوتگ۔ بنداتی رپورٹ ءِ ردا لاش ءِ موت ءِ سبب تیر لگگ بوت کنت۔ آئی ءِ پجار ءِ واستہ ہچ وڑیں دستاویز گون نیست انت۔ اے نوکتریں حالاں شمارا سر کنگا ایں کہ پی ٹی I راہشون میاں اسلم اقبال ءِ ڈیرہ ءَ چہ یک لاشے دست کپتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ شواہد یکجا کتگ انت ءُ لاش پوسٹ مارٹم ءِ واستہ دیم دئیگ بوتگ۔ میاں اسلم اقبال ءَ ڈیرہ ءِ کوارٹر سی آئی اے پولیس کانسٹیبل ارشد ءَ کرایہ ءِ سرا داتگ، چوشکہ لاش دست کپگ ءَ پد سی آئی اے کانسٹیبل فرار انت۔ پولیس ءِ گوشگ انت کہ انچو لگیت اے کوارٹر سی آئی اے کانسٹیبل ارشد ءَ یک ٹارچر سیلے جوڑ کتگ۔